السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دی امان ہووے، اللہ کرے، اللہ سلامت، خوش آباد تے شاد رکھے۔ میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨکھٹ۔ تے اڄ دل پیا کریندے جو ݙو تہاݙے نال ایویں محبتیں بھرے ایویں ݙوہڑے شیئر کریندا پیاں۔ اینکوں ہݨ تاں مالک دور چا کر۔ خالد خان ݙوہڑا سݨیندا پیاں، ݙوہڑا بڑا چس آلا ہے تے توجہ کریں۔ جینکوں ہݨ تاں مالک دور چا کر، میݙے پیارے فرض نکھڑدے پن۔ میݙے سارے رشتے ݙیکھ تے ہݨ میݙے سر دا قرض نکھڑدے پن۔ ایں بالکل میکوں مار ݙتے، یعنی کہ غربت دوستو۔ ایں بالکل میکوں مار ݙتے، میݙی ݙیکھ تے مرض نکھڑدے پن۔ جیڑھے اݨکھٹ ݙیکھ تے جیندے ہن، اوہے بݨ لاغرض نکھڑدے پن۔ ہک بند ٻیا ہیں موضوع تے جو نہ پیت پریت دے دعوے کر، کوئی کہیں دی پیت پلیندا نہیں۔ میں ہر کہیں کوں ازمایا ہم، کوئی بھل تے بھال بھلیندا نہیں۔ سارے رشتے ہن اتھاں مطلب تئیں، بن مطلب کئی الویندا نہیں۔ جیڑھا ݙیکھ تے اݨکھٹ جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نہیں۔ جیڑھا ݙیکھ تے اݨکھٹ جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نہیں۔ دوستو، کیویں لڳی شعر؟ شعر ٹھیک لڳے ہوون تاں سوہݨے سوہݨے کمنٹ کریسو، کمال بہت کریسو۔ چینل کوں سبسکرائب کریسو۔ السلام علیکم ورحمۃ اللہ۔